ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይሓድግናን ይባርኽና ዕለት ዕለት ያብየና ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይገድፍናን ይባርኽና ዕለት ጸጋን ሰላምን ናይ ጎይታ ናይ ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ብሳኹም ዘለኹ ሓውኹም ዲያቆን ናሴ ሓንሳብ ባሞ ዘይጀመርኩ ብርግጽ ሎማዓንቲ ንዓኻ ዝኾውን ዓብ ብስራት ኣለኒ ንዓኹን ሓፍተይ ኣይገደፍኩኹን ዓብ ብስራት ኣለኒ እግዚአብሔር አምላኽና ከንባር አምላኽ ሎም ድማ ስለ ናይ ቃሉ ኃይሊ ክንዛረብ ፈቅድልና ለሞ ክብርን ምስጋናን አምልኾን ወዳሴን ንአምላኽና ይኹን ከንባር አምላኽ ናባኹም ሒዘ ድመጻኹ ቃል ናይ ዕብራውያን ጸሓፊ ዝጸሓፎ ዕብራውያን መጽሓፍ ምዕራፍ 4 ካብ 12 ዘሎ ቃል እዩ እቲ ቃል ከም ዝበልኩም ቃል አምላኽ ህያውን زعين إيو نفسن منفسن مجتأتم أنقعن كسع زفلي زقرص كاب كل تزعف السيف زبلح إيو محلالن حساب لبن كأفليو زمرمريل كمبار أملاح معلومي سلنا يقالو حيلي إمساهم جزار بيلدلو سلنا يقالو حيلي قالو أواخ كسرح ترى لها نزي فيديو زي تسمي مكاسم عيون قالوا أواخ كسرح ترى لها حفتي سمعني ودي لبخا هبني فرها أجزي أبير كستمركا كمزبل داويت نعيد ما جزيهم هبن مو كتقوميهم كتأمكميو نا أجزي أبير قال هياوي نا እግዚአብሔር ቃል ህያው ጥራህ ዘይኮነ ና እግዚአብሔር ቃል ዘዓይዩ ና እግዚአብሔር ቃል ዘዓይ ጥራህ ዘይኮነ ና እግዚአብሔር ቃል ህይወትዩ ዘን አነዝ ነገረኩም ቃላት ህይወትን መንፈስ ድማ እኔ ለጎይታ ኢየሱስ ክርስቶስ ክርስቶስ ይሁን ስለዚህ ና እግዚአብሔር ቃል ህይወትዩ ና እግዚአብሔር ቃል መንፈስዩ ሓደ ሕቶ ግን ንሕተት نا إجزيابير قال هوات انتدع خوينو نا إجزيابير قال منفس انتدع خوينو إذا نا إجزيابير قال هياو هوات انتدع هليو إذا نا إجزيابير قال زنقساقس انتدع خوينو زعي انتدع خوينو سلامن تاي قالو أباي دي يسرح سلامن تاي أباي زي نقساقس أباي زي عي أباي هوات زي لوط كنبل نخليها نزي أنا مالسي حدا مسألة الله معتي برجت نا إجزيابير قال هياويو أملاخ أموني مو نز أمون زخنا أملاخ ساب زأمنا زي أمون زخنا أملاخ دما تأميني إذ نبر نا إجزيابير قال هياويو نسخة بروح حوي نا إجزيابير علامة إخا نسخي برخ تحفتي نا إجزيابير علامينا أبز مدرز زلو كله نود سبز التفترين ملاكتون كاكي ترفوز التفترو ندك سباتهم يتعين ملاك إجزيابير أو دمو لألا يفرهو ويادهنمو أبلان داويت ملاك إجزيابير أبزوريانو تمنا أملاخ زفرحو ينبر يدحنم دما هايبل ملاختون كواز التفطر يخم نا أملاخ كمسجون راح زيكونو ندك سبات كجلجون كاب أملاخ تلاقيهم أبزوريا أمنتي كوينهم أبزوريا دك سبات كوينهم زجلجوليهم أفت أترانا نذكر أدم ناي مودة أتفتراتي كمتي نحاد نجوس زادل نجار كل مستدعلوا التصوعه
كلهم دق سبات مستأكبوا تعد كل مستأكبة وين ما أتأكب زلوا حزب مستأكبة تنقص زمت أمه نتنقص حفلهم كم زقبلوا أجزي أبي هرد ما نعدام نقصن جزاءن كبرن جرس لزفترة زدليو كل ما سدان ولو أمور داتا إن أدان فتيرو كل أداليو أدام زمزه سلازي كل نأخاي تفتيرو نزيد ما نمدري ملكان جزء أيان زتبعله سلازي إجزي أبير أملاكنا إجزي أبير علامة إن نحنا دك سبات مس إجزي أبيريو زرربو إيوب زبالك على حدك على سكي كان بتأم دس لزبلاني مسألة إيوب معرف شو عدت كفر 10 شو من تكم زبلانه نسب كم نجر التريو تتنكك التملكتو أبسط صبح التقامتو ببك أصبتون التعزبوس انتايو يبريهم واو نسب كم نجر التتمتو تتنكك أدم التملكتو أبسط صبح أدم التقامتو ببك أصبتون التعزبوس سب انتايو يبلالو يوريخ كسع ما أسيخا متماتكا كاباي زي تلقصو وحي كسع ما أسيخا متماتكا كاباي زي تلقصو مراك أي كسع زوحت كزي تحدقني اسكي مراكا وحطوت سمعان زلخا مراك أي كسع زوحت وقا زي تحدقني بدي لأنت خنكون عاقا أمونتاي غيركا سلمنتاي إخا لنفسي علامها زجبركاني علامها زجبركاني لك ناي إجزي أبير علامة سبيو موسى أب حدوتا إجزي أبير علامة أيو إلنيرو سلازريهم ناي ود سب علامة إجزي أبير كونالو ناي إجزي أبير علامة دما سبيو إجزي أبير زررو بمصانعيو نا إجزي أبير علامة خانسخا إجزي أبير بزي كان عاخا مقومات كان يبلون إجزي أبير بزي كان عاخا مكتتال مراك أي كسا زوحت أقوى زي تحرقني كم نجر اتريني تتنكك اتملكوتو ابصص صبح التقامتو ببك صبتون اتعزبو سب انتايو مستباله نسخانا اغزيابير علامه اخا نزي كو حدا بعلك انتاي مسيلكم اسمع انت تقربو لرئسي امرئسي ايبلن كاباي نلعلي نعاي نسخا اخا تقربو يلون اغزيابير كاباي نلعلي نعاي نسخا اخا تقربو سلازي نا اغزيابير قال هياون زعين يخنبل كلنا اغزيابير كم تاملاخ هياو زخونه قالو دما هياويو كم تاملاخ زسرح قالو دما زسرحيو كم تاملاخ قدوس دخونه قالو دما قدوسيو سلازي نا اغزيابير قال هياويو امو هياو انت دا خوينو سلمنتايو زي سرح زلو اتتصقم ابيو كم زسرح مو باولوس كان يجرنالو ابتم زامنو سبات كم زسرح نجرنالو ريهم اللهم امصحف مثالي معراف 30 كفدا 5 كنملكت كلنا قدس قال انت ايزبل كل نجر اغزيابير فتون ويتقاوم لومو لألا يفرهو نا اغزيابير قال كل فتوني بيوريو صرويو نا اغزيابير قال انتاي فتوني سلازس نتم زفرحو دما والتوميو يواغا اللومي يبل سلازي ابتم زفرحو يسرحو كل نجر اغزيابير فتون نا اغزيابير قال فتونيو تفتينو صروي كوين ترخيو تفتينو هياو تفتينو زعي تفتينو زسرح كوين ترخيو
ናይ እግዚአብሔር ቃል ተፈቲኑ ነፍስን ስጋን አንጉዕ ናይንጉዕ መገጣጠም ዝፈሊ ካብ ክልተ ዘአፉ ሰይፍ ዝበልሕ ኮይኑ ተረኺቡ እግዚአብሔር ንቃሉ ፈቲኑ ወይ ሱኢል ይኮነን ንቃለ ይስምዑ ኢሉ ቃሉ ከም ዝሰርሕ ፈቲኑ ኢናባና ሰይድዎ ክብር ንስሙ ይኹን እግዚአብሔር ይመስገን ስለዚህ ናይ እግዚአብሔር ቃል በእግዚአብሔር ተፈቲኑ ዝሓለፈ እዩ ናይ እግዚአብሔር ቃል ብደቅ ሰባት ዘይኮነ ናይ እግዚአብሔር ቃል ብመላእክት ዘይኮነ ናይ እግዚአብሔር ቃል በእግዚአብሔር ተፈቲኑ ህያው እዩ ስለዚህ ናይ እግዚአብሔር ቃል አባይን አባኻን ክሰርሕ ይኽእል እዩ ይሰርሕ ድማ እዩ ኣብቶም ዝኣምኑ ይሰርሕ እዩ ቅዱስ ጳውሎስ ናብ ተሰሎንቄ ኣብ ዝለኣኾ መልእኽቲ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 2:13 ከም ዝብል ነቲ ኻባና ድሰማዕኹሞ ቃል ኣምላኽ ምስ ተቐበልኩሞ ከምቲ ኣባኻትኩም ኣብቶም ኣመንቲ ዝዓይ ዘሎ ከምቲ ሓቁ ከም ቃል ኣምላኽ እምበር ከም ቃል ሰብ ስለዘይተቐበልኩሞ ከየቋረፅና ንኣምላኽ ነመስግን ኣለና እንታይ ኢለ ዘለኹ ኣነ ግን ከምቲ ኣባኻትኩም ኣብቶም ኣመንቲ ዝዓይ ዘሎ ሪኻ ጳውሎስ ቃለ እግዚአብሔር ኣብ ሰብ ተሰሎንቄ ይዓይ ከም ዘሎ ርኢ ነቲ ካባና ሰማዕኹም ቃል ኣምላኽ ምስ ተቐበልኩሞ ከምቲ ኣባኻትኩም ኣብቶም ኣመንቲ ዝዓይ ዘሎ ጳውሎስ ምስ ሰበኸ ሰብ ተሰሎንቄ ነዚ ቃል ናይ ጳውሎስ ናይ ኣምላኽ ቃል ኢሎም ብእምነት ምስ ተቐበልዎ እዚ ቃል ኣብኦም ከዓይ ጀሚሩ ይሰርሕ ክሰርሕ ጀሚሩ ስለምንታይ ናይ እግዚአብሔር ቃል ዝሰርሕ እዩ ናይ እግዚአብሔር ቃል ህያው እዩ ናይ እግዚአብሔር ቃል ዝዓይ እዩ ስለዚህ አባይን አባኻን ከዓይ ሓደ ነገር ክንገብር ኣለና መጽሐፍ ከምዚ ይብል እዚ ሕጂ ዘንብቦ ዘለኹ ቃል አባይን አባኻን ከይፍጸም ክንጥንቀቕ ኣለና ናይ እግዚአብሔር ቃል ዝዓይ እዩ እስኪ ንኣብነት ገለ ጥቕስና ምጽእ እስኪ ሃበን እስኪ ጥቕስ ሓንቲ ንስኹ ለሃብና ህራይ ريكم الله انتاي من امنت كويتا ايس كورسس كزارب كله سلامي يهبكم الله سلامي دم احدغلكم الله اتا انا زهبكم سلام كم تعلم زهبكم سلام ايكونن سلازي سلامي يهبكم الله سلامي دم احدغلكم الله اتا انا زهبكم سلام كم تعلم اتوكم سلام ايكونن يلنا حقي امراف 16 يوحنا وانجيلون سلامكم دم كاواكم مانم ايوسدوني خايلنا امو سلام انت دا زيبلنا بچنقت تبلعنا انت اخوينا مسدق سبات سلام ترى زيبلنا خوينو رجوع هوت ترى زيبلنا خوينو ربوش هوت ترى مرة حلنا خوينا سلامنتا إنا إجزاء قال أبانا زي سرح سلامنتاي انت أتباهيلو من البعض إذا حجزنا وراكم قال أبانا يفتسم كهيلهم تنقال لنا إبراهيم مسحف حجون معرف 4 أفقر خلطة أتبلكتكم أتدسمع وقال مستم سمعتو بإمنات سلازي حبره أي تقوم من يبل اتي قال اتدي سمعو وقال مستم سمعتو بإمنات سلازي حبره من ما يتقوم من ريهم نا እግዚአብሔር ቃል አባይን አባኻትኩም ክሰርሕ ዝኽእል እቲ ቃል በእምነት ምስን ንቅበለ እዩ ንሰብ ተሰሎንቄ አባኹም ኣብቶም አመንቲ ይዓይ ስለዘሎ ይዝበለ ስለዚህ ና እግዚአብሔር ቃል አባይን አባኻን ክሰርሕ ዝኽእል እምነትና ምስትዲ ሰማዕና የቃል ምስ ዝሓብር እዩ ምሕባር ማለት እንታይ ማለት እዩ صبان بونن مس حوسنا انتاي زخون يحبر قال حبري يفطر سلازي اتني سمعنا يقال بامنت كحبرالو اتقالن اتامنتنا كحبرالو بامنت اتني سمعوا وقال مستم سمعت بامنت سلازي حبره ويدما كطابقالو ماستيش مالك مطباق النسم أقل بإمنة نترى أمثالنا زي واحد كونو كسرح يكلمين اسكا حدا مثال ينتقم مجبي مسبلعنا اتزبلعنا يا مجبي ناوشتنا آتي مس أكلاتنا سلازي واحد يداكو أكلاتنا بروغرس ناقبره إنا قبزة حيلنا رخبز خيد إكلا ياسأن حيل سب عيبالا داويت اخلي ويدما انجرا حيلنا يود سب
يحيلي كم زبالة يبرتع كم زبالة سلازي اتزبالة عنايو مجبي اتدستنايو فساسي مس أكلاتنا يوهاد مو شعورهم حالنا رخبنا إننا قبزنا خير لك أتنسم أقل ما مس إنتنا كحبر الله أتنسم أقل أنت دا مس إنتنا زي حبر كوينو جن نا إجزي أبيهر قال هياو كله أبانا قصر راح يكلني سلام أنتاي إجزي أبيهر مس قالو مبر مس ما نمسبا يكونن نسخة أب قالو سسمن كسرت أخونكا إجزي أبيهر مساخاي إجزي أبيهر مس فقالو مبر مس ما نمسبا يكونن نسخة بفقاد إجزي أبيهر تملالس أخونكا إجزي أبيهر مساخاي سلازي نا إجزي أبيهر قال هياويو نا إجزي أبيهر قال زعييو نا إجزي أبيهر قال كاب كلتا زعفو سيف الزبلحيو زسلطيو أباين أباخان ون كسرح يخلي إجزي أبيهر هياو كساب زخونة قالوا دما هياويو أملاخ أمونيو مسانا غزا يكون نصاوت إجزي أبيهر جن اتنسم قال بأمنة مسانا كحبرالو ጎይታ ኢየሱስ ክርስቶስ አማቴዎስ ወንጌል ምዕራፍ 13 ሓደ ቃል ተዛርኘሩ ኩሉ ዘይሰምዖ ነገረ መንግሥተ ሰማያት ወኢይለቡ ይመጽእ እኩይ ወይመስጥ ቃለ ዘተዘርአ ውስተ ልቡ ሪኦም ኩሉ ነቲ ቃል መንግሥቲ ሰሚዑ ዘየስተውዕሎ ዘበለ እትኩፉ ይመጽሞ ነቲ ቃል ድማ ካብ ልቡ ይወስዶ ወይሪዮ ኩሉ ነቲ ቃል መንግሥቲ ሰሚዑ ዘየስተውዕሎ ዘየስተንትኖ ዘየኾምስዖ በቲ ቃል ዘይሓስብ እንተደኣ ኮይኑ ሰሚዑ ነቲ ቃል ተደኣ ዝገድፈ ኮይኑ እቲ እኩይ ይመጽእ እኩይ ዝተባለ ዲያብሎስ እዩ ነቲ ቃል ድማ ካብ ኣእምሮ ይወስዶ ካብ ልቡ ይወስዶ ማለት ስለዚህ ይኹም ኣለኹም ቃል አምላክ ምሳና ኩዋሃድ አለው ቃል አምላክ ምሳና ክሳብ ዘይተዋሃደ እግዚአብሔር አባና ከሰረሕና እግዚአብሔር ቃል አባና ከሰረሕ አይከለኝ ሪኦም ኣለኹም በእምነት እኮ ድሕና አይና ኢየሱስ ስለ ኃጢአተይ መይቱ ስለ ጽድቀ ድማ ተንሲው ኢለ ምስ አመንኩ ቃሉ ኮሙ ስለ ዝብል ድሕነ ድሕሪ ድሕነት ድማ ኣብዚ ምድሪ እዚ በሰላም ንኽነብር ልክዕ كل جزء تحجوسه خمس بال كم دقي كل جزء كحجوس ليز دلي إجزاء ما دقين أما كل جزء حجوس ليز دلي بقويتها تحجوس دقيمة تحول جوس ولكم على خمس لنا باولس كن حجوس ليز دلي كن حجوس در أخوي ناجن أبتحت قوس قالوا كن ما لسالنا قالوا دما يسرحوا قالوا تفتنوا زحلفي إجزاء نقالوا فتنوا أحلفوا نقولوا دما مزينوا سنة يكون رهيبوي هنا عند سامئيل انت أزبلتنا اتتمكهو واتنبوا عبية ايتمكحو نايتعبيت نقر دما ايتزاربو وايسا ما افكمو عبي نقر كاب افكم نايتعبيت نقر ايتوصو اسم اجزيابير املاك ما امرو اتو اجزيابير كل زفلتيو مسبلت وأجزيابير يستدلو مقبارو أجزيابير سرحو يمزني مو وإلى ريحهم أجزيابير نسرحو انتهي قبرأي يمزنو إيو كم زولكو خمي قالوا فتنوا مسافة مساليخ بلنا نقبرو نتسرحو دما أجزيابير أملاح مزينو ريحهم أبزا فترة أجزيابير برهان يخون بلا برهان دما كونه صبو كم زخنا أرعاية يبريهم ريهم إجزاء برهان يخون مسبلة برهان كوينو زور يلو دما نتبرهان مزينو ننا إجزاء نسرحو مزينو انت كون صبو كوين دما رخيمو إجزاء فتحوي إجزاء رتعوي إجزاء ميزانوي نعخات راح يكون زمزنكا ننقول سنابيك نقص ناكل ترى حكاي بميزان تمزين كاس فهوس كاتر حكا خيلو እግዚአብሔር ደቅ ሰባት ጥራህ አይኮን እንመዝን ለናይ ደቅ ሰባት ግብር ጥራህ አይኮን እንመዝን ንጉብሩ ወን ይመዝኖ እዩ ጽቡቅ ኮይን ተረኺቡ ንቃልና ጥራህ አይኮን ዝፍትን ንቃሉ ወን ይፍትን እዩ
ህያው ኮይኑ ትረኺቡ ስለዚ ናይ እግዚአብሔር ቃል ከየስለጠ ኣይምለስን ሓደ ቃል ክብል ምን ሎማዓንቲ ዝቃቕለኒ ኣብ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 55 ካብ ፍቕዲ 10 ከምዚ ይብል ዝናምን ውርጭን ካብ ሰማይ ይወርድ እሞ ንምድሪ የስትያ ከም ትበቁልን ከም እተፍርን ከዓ ይገብራ ዘርእን ዘራኢ ምግብን ተቐባሊ ከም እትህብ ከይገበራ ድሕሪት ኣይምለስን ከምኡኻ እቲ ካብ ኣፈይ ዝወፅእ ቃለይ ነታ ኣነ ዝደልዮ ከስልጥ ኣብታ ኣነ ዝልእኮ ጉዳይ ከቐንዕ እዩ እምበር ብኾንቱ ናባይ ኣይክምለስን እዩ ከምኡኻ እቲ ካብ ኣፈይ ዝወፅእ ቃለይ ነታ ኣነ ዝደልዮ ከስልጥ ኣብታ ኣነ ዝልእኮ ጉዳይ ከቐንዕ እምበር ብኾንቱ ናባይ ኣይምለስን እዩ ሪኢኹም ናይ እግዚአብሔር ቃል ብኾንቱ ኣይምለስን እዩ ዝሰርሕን ዝዓይን ስለዚ እግዚአብሔር በቃሉ ኣባኻ ይሰርሕ በቃሉ ኣባኻ ክሰርሕ ግን ንስኻ ንቃሉ ነቲ ዝሰማዕኻዮ ቃል ብእምነት ክትሕብረለካ እምነትካን ቃል እግዚአብሔርን ክሓብር ኣለዎ ነቲ እትሰምዖ ቃል ድማ ከተስተንትኖን ከተስተማቕረን ኣለካ ኣብ ኣምላኽ ገደብና ደረት ዘይብሉ ዶብ ዘይብሉ እምነት ክህልወካ ኣለዎ ጳውሎስ እንታይ ዝበለ ንሕና ብእምነት እምበር ብምርኣይ ኣይኮንና ንመላለስ ዘለና ከም ዝበለ ስለዚ ናይ እግዚአብሔር ቃል ህያው እዩ በዚ ርእስቲ እስኪ ቁሩብ ንሓደ 4-5 ክፋል ንኺድ ንዑናይ ጸጋን ሰላምን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ሰላም